أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، ہم آپ اپنے چینل میں خوش آمدید کہتے ہیں، ویلکم کرتے ہیں۔ ہمارے چینل کو سبسکرائب کریں۔ آج ہم انشاءاللہ تعالی اس ویڈیو میں تیسرے کلمے کو ورڈ بائی ورڈ تجوید کے ساتھ سیکھیں گے۔ تیسرا کلمہ تمجید، تمجید معنی بازرگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، سبحان اللہ، والحمد للہ، والحمد للہ، سبحان اللہ والحمد للہ، ولا إله، ولا إله، سبحان الله والحمد لله، ولا إله إلا الله، إلا الله، والله أكبر، والله أكبر، ولا إله إلا الله، والله أكبر، سبحان الله والحمد لله، ولا إله إلا الله، والله أكبر، ولا حول، ولا حول، ولا قوة، ولا قوة، ولا حول ولا قوة إلا بالله، إلا بالله العلي العظيم، عظيم، علي العظيم، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم، سبحان الله والحمد لله، ولا إله إلا الله، والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.